Like اشتراك مع عبود مازن بي قناة عبود مازن بي ام هوتن حقوق عجال ام كي مهمة ساكب كان جم غرفة متطلبات كنجرين مارم كي جيو فاكر معناها مزون تشرون تشنارن ام خورس عمولكن وجامع دم مهمة هنا ببن وجامع تعويزات ام كي بناوي عبودي. هذه حلقة ان شاء الله ام تعويزات دربن وحلقة خوش بي مارو بن داس بي. ام هنجم ديك نوي ها ديك معناها عجلها هنجم ديرة عمي وانا غرفة السرية غرفة المتطلبات نوي تواليت متطلبات تا متا تا مو مو تا طا تا لبات لابات Deke. ها أو Deke is so happy to see Leia. you. And Deke noticed this bag in the room Saga the other Kimo day. Mishima You must need Chanta it to Vere. help with your schoolwork. Deke has seen one of these before. كاس تادي Deke calls it كاس a knapsack. ما بعرف شنو Read? كاس I تادي have been thinking about Yes. something Professor آه Howard كيف said at ساكن Beasts نقول class, شيء ابو that I should study as many beasts as I can. She Yes. مامم چند تا دومه Come along then. هيا بنا اذا بابي Our first stop will be beyond the castle grounds. We can leave now, or you can come and find Deke when you're ready to go. اعلام ديك انا مستعد تمام دي يلا مش Deke, تيجي كيما ابي دارك ايه نوايا معي مهمة أري مع ساكن جامعة روتشاي أري بدرس ديك Deke hated working for him. ديك فريوش horrible ماشي things to beautiful beasts. Oh, It was during those days that Deke first saw a ديك knapsack. خيب خوصر قلعة كيف في And he تفارة managed to نزل see ياوغي one نوايا for good. أري اه We have arrived. لا استنى Deke enjoys coming here to watch. the ايوه beasts. معناتها مكيرو حيواناته بقرن نوي تمام عم تعويزي خو جويس كن أم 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 كوني تعويز اه ندركت اي من كوني يتشير اوي اوي يا زلمه أزونا اه بلا وجه فربي آه. تمام وفتل وفتل ها اوب وب كاتي شن ليه حيوانات كاتش شنتين Got one. وليك بابي بابي والله بابي فيش ديورة مع بابي لكو ايش الخير آه. رو رو سسو اولي كده داردش كده ساقا ما ويجي بر اكيد تروها بكم نقول نقول معنا ودا اسمكات اكيد اكيد حيوانات تشيل يوتا قبل اتشلو شو تقول داري داري اوبو رو داري داري بعد الدبر. اه Revelio. شو اسمه ياكي لكو الدنيا ولا بابو عاوجي هوت اوبو شو ياكي لكو يعني حبيب شو لو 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 خوش بابي تكمون Professor Howard Up there? wouldn't believe اه تجرب تقدرك كجوني ابو اه بابو ابو اه عبي بيجي بان تكرم عينه هوا داري بعد تشكري حيوانات عموم I managed. بيرو معلم ما بر Deke will علم لازم تجي سادة كما تشكري شنو قريب قرون قرشي نزل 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 بقرا عبودي أوه. عم. Kan xwe bayekî. Sak çavê vurdî. Zibe ta. Wow, girê no. Serê. Ama xwe nefxwe fecî. Nobody will miss. Aa, tarzan tıkı targan. Hop. Tıvır çeke, tıvır çeke. Tıvır çireke ne ya bu? Hello, Deke. هاي موتن. انقاذ طائر ها طائر وخلاص كده. الكرسي. يب. لك كلي. افتر افتر. I'll look after you. شريبه. Revelio. شاشتا بيجي. اوه اوجي كان. Okay. We're on. اوه Okay. اوجي يبشتا داري. Settle yourself. I mean you no harm. اوجي. No need to be difficult. Oi! I mean you no harm. بيستيا. يلا بيا. يلا بيا. اوه ما يقدر بشمار انا بعد اذنكم. Revelio. خلاص خلاص. مرة ياكي تكويتا دي. انا. اوه ده. زورا شوفي. جوكر. خليني. الوحش غير مستعد. يبشر؟ سوري. عاوز ما تشبر انت عبودي. عم يعمل سقع 20 يعني يرماية تديه. يرماية. آه. منو يشبه؟ عم بفرش. بوشو توشي بوشي يشبه. يش يش. تمام. اها. خلاص بي. خلاص بي. كريه. وتاكي. واقول هلو. ولي رد عليك يا تبع برا ليه؟ عايشين برا وانا بعد برا وطن. مرة خيا ما بيجي خلاص. خلاص. شاية. شاية. مش تفكري. مقابل دي بالقطب من عرين وحش القمري. تفكري. اوب. قايدة بدي. ليه؟ أولك. ها؟ What are you up to now? شاق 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 يا حبيبي بس. سأنقذ الوحش القمري. I shall go. تمام. بس تفكر تفكر. يسوي شاي. تفكري. بس تفكري تفكري تفكري. تمام. تفكري. عم كيف ممكن. ما في بس تفكري. آه. لا ما أفكر ما أفكر. وحش القمري تنايا. I believe you are ready to learn Arresto Momentum, Oh, the slowing my charm. God. It allows you to freeze objects or people in midair. Simply complete a few tasks and then come. أوي! وش الشيء؟ Oh, no, you don't. اوه عم بتشكر بنتي تاني. كان بريجيو بويت فركن. نو يا توالك توالك. ولا نويا. بابا شبابا أستبها. Professor Howin will never believe this. أشوف تايل أول حيوانات جيرين وك. عم تجيب انا. شولة. Accio. أكيو. برا وين. Ez bira. Vakti rav heye. No. Ez bira. Ko. De. Aman idğay frutonê bî em ê bibin. Kul. Bu têno go bitirsînî Abudê û terê Abudê herbî û tî herbê bike Abudê. Selvi kız. Accio. Sen bıçak kız. Piş duyarım o terê. No, no, bira, bira. Valla. Aha, Not good. Revelio. bira kız. Bira kız. Şahane Accio. Akıyor. Kılaçı. Ki bura. Haber. Dedi. İki okul askeri. Eko. Abi ben. Oh, gara kızım. Tamam gerek. Tamam, gara. Koni na ono. Revelio. Kasi ziki mahana wala yoki ovi tarabi. Lo. Hello. Hello. Accio. Akıyor. Bose. Az bira. Hop. Az xolos ke. Ke خلاص ke. و خلاص را که بس یغوش که. Revelio. Ami wan ver hayvano ben bifruşun. Accio. Gara gara. بس یه خلاص که. Av kuru. او تو راوی راوی. Av rabi valla. Revelio. Tafti kurs. Kuru rabi valla. او برا. عليك Accio. اكيو. Eki barame bas. بس برا. Ama No, yi para gara gara bu. Aha. Revelio. Üç sekiz. O. Uçan. O Bu yak. yak. O yak. Kalkı bugün. Now gel hem sakın bir çay yap. İşte ben Başvuru. amda garak mana. Teki başvuru bu. Aa, o çiye. Yapıştı حرية. كي تك حرية بخل. نو. No. نحر فطرة. فطرة. كبر. فطر بخل. كبر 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 كربر. كبر كربر. Accio. أكل. أخوري حطوا بالرابع. هم كمان تخلص كده معك أنا. Everything's all right now. Revelio. والدالية. البالية. Tamam. أكل. أكل. لالية. أكل لالية. ما بخير ما خلص كرنا ما هي حيواني خلص كر. أمر تادنا أنا بيسا قل خوني. لقول قرب غنامة. قل خمانة لو لو رجوع إلى غرفة المطالبات ها. أمريتا أمريكا. أيوة بس قل خلنا. غرفة السرية غرفة متطلبات نوي. تبرات. ام كارن ساك ام كبي حيوانات شبكن ام حيوانو او ساكن يمكن فتح جرعات. There you are. آه نحن Now, we need to show the beast you rescued their new home. ايه تقدر شبكة تشوكي. But, not enough room to let them out here. شبكة Imagine all ايه those عودة beasts مدليلة running amok. That wouldn't do at all. عم كي ساكن شاي. Perhaps if you focus on what your beasts need, the room will provide. اللي بيقول خونا معني داري تزمين هالشي. What هبكي. exactly did you think ما الذي of? فكرت فيه؟ يخوندا. مرة ذاك. يخون مرة. أوكي. Heavens! أوكي. اه كي. You've done it! شيبي. But what is it? تشيبي. Deke isn't sure. Only one way to find عم out. كنت معاه حيوانات الأرض. Meet you inside when you're ready. تبي أنا سأكون جاهز عندما تكون. تعال أنا ما أدرس. ما ترسم. كاي حيواناتها. ايه çok siyah o evi o tediye. إيجابية. Look at this. It's amazing. ماشي. Where are we, Deke? Let's Perhaps get you want to Korea. release them. Let them see their new home. Tamam. Em kê bardin? Em yekê ji van bardin. Nawe, Bak. yekê ji van, Yaki. yekê ji van. Yaki. Nawe. Sekin çiye. وشنو؟ Oh, Tabii. تقدر قدني Deke thinks the vivarium will be. محمية أبوك محمية بشيكر معناه ما هوش هوش وانا هابن نوع خورو بداتو ولا خورو تاتو اليوم ساري تبي لا لا فرشة بور فرشة بور فرشة اه طب قايم فرشة سكن هاي قلت زموبيلو زين بدي تخرج زماني بيها خلاص كر ولادي أباك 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 باك خير خير فوز أهم أب أجيب المغابي دغري ماضي المغابي ماضي ولا هابي عمنا أرجو tamam çiğ kedin bardın ماضي ve çiğ koci bardın ama garakına تشو هوا پر نگرک هوا تنه بس یا جناب ببن هم Professor یک Howard will مور never یک believe رش this. بardın tamam كده çiğ كده çiğ çiğ یک بس Ya bu çiğ ama giya ona انسى وذكر هاي ذكر tamam بالهوا هاري There, there. I'm not going to hurt you. بس انسى هابي ما ما هودو Tamam. یک دون انسى bardın No avcı zakar. Avcı zakar. ذكر ايش غش Avon say tamam. مش ماضي اوي وش برا حيوانات بركنا برضو بركن ما نقدر بخير ولكن لا بناشرة هوا اوي خورن بيه Kim giyiyorlar? كيو ها Kim giyiyordu? ها ها Ah, sakın ama haber. ما جبرة Ay haber. أبي كيف أبي ما أعرف Ama kira kaf sıkını yarım am ki ya ki abukun. ما المشكل مش مشكل نو Lo vedan yo vedan am ki fukuri halkan. فكري Ah. هذا سويتشو. كلش كش Revelio. باقي حلكرنا. فر فرة فرة خلاص. قبل ما بوشي فركة حيواناتي حيوانات فركن O sakı fukuri mana doyuyor dedi. Ana Onlar böyle de ki. ده بلاش نجيبها طيارة أو على بيت شو حلو Aa. شو در موصلة زمان لا لا چیزی خورن دوی. Am حلكم بيرون چیزی خورن دوی. مو هم فرچاکن. شاكر معنی 25 دقیقه و حسنه و هم جبن وصلى الله وبارك قولي قولي آه. ايش كملتي نعم استخراج استحضار نور المسحور خير بابو معناتها استحضار نور المسحور جهاية أبو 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 بلا أبو هقول بلا أبو جبر تمام.. استحضار نور. İstihadar. Çok sadece bunu mavi mi? محضورا تكون. Mavi, mavi, اه. Mavi, mavi. Mavi. Mavi de var. Mavi de var. Ha? Mavi ye. No, hem mavi. Ama mavi daha. Seseli mavi. Ya, hey mavi. No. Hem. Tamam. Hava. Sana gut. Hava. Hava ne hava? Hava mavi. Ama mavi ye. Aha. Din. Elisi. Bu elisi. Az. Tamam abi jini ver. Ki. Abo cidden nerede? Cim. Cik. Ciki. Mavi lo. Min mavi mi? Lacı mavi. Aha. İşte mavi mi? Mavi acayip. Şöyle pır mavi mi? Ne? Ha. Min mavi mi? Pır mavi mi? Merhaba maro. Pır mavi mi? Ne? Verdi. Pır. Ha var mı böyle? Zor hava da oluyor. Üç mü? Daha çiçeği. Popcorn. Hava suyuna. Şuna. Ne o? Ne? عرض الترقية تدير شلون دوزي. Ne? Ne? Tamam. Tamam. Bravo ترقية بس. Aha. Ama كنزو تدري شنو تنجم. عم كيف يساكم؟ بمارو مسألة حلقة خير. فرنا ليه فركم بيورتو. Sese dedi. Hem sese dedi. إضافة سمة لقماش من الملابس. Melames. بانو حسن. كيف يجي مع رعبك؟ Tamam. Ha. İçki çeki. İçki Tamam. mavi çeki. لا ماشي. Meşi. Meşi. عرض السمات. El al. آه. O bile orbe. That came out nicely. I should show Deke. تبي اخبار ديك قالك عم ديك راح ولدن. Dik. انا مع Baba dik. انا مع موديل حلكر. Ben model hın. I used استخدمت enchanted نوع loom. المسحور يا ديك. Wonderful. Will I be able to weave even more powerful magic into my clothing with the loom? You will, by Tabii. rescuing even more powerful beasts. يلا ده يا ابو ديك تشمت شكرا يا ديك ساعة كل خدش طارو تم انجاز الجني والكيس القبض والنول. Nol. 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 سمر التين الذابل. Zabe. ابو قالك ما ينكو. Hani ابو جامع هاي ابو تشيكي. önce çek. Çek. تمام. تعويذات شو قالك مايا؟ Çek. سكر. Hem dereke. آه ماكسيم قالك مايا. Hem dereke. ايدوروس Doros. تركيز Terkis. رعد خيا حاريك يا قالك مايا. Hem tre. نبات منديك تار و حضري جماعي Yak yak. ام كام قرن قرن. Çıkır. Çıkır. بوتيغو. Potego. Potego kuri. Deke hasn't seen Potato. this many plants here before. Jo potego. شنو قصدي ديك؟ Dik. ما عليك تمام شنو قصدي خدش تعرضي بنوي La. Dişi. امهارن Dişi. مهم جامع هابي ما خلص كل بس ما نسيك درا اولنا هذا نوي جامع بابا رجوع الى غارسيا غاريس غريس شنو بابا؟ Garis. غاريس لكيه. Garis. Garis. Garisa. Garis. هكذا نوتي حتى مش ورداني Tamam. Burada etti. Bir Sonra اسكي هم تا شوندم اما ويرا هاولد ما حل سا غرفة متطلبات ما حلكر وما حيوانات جي قرد وما تيرك جي مارد شي بي وين سري ما زن قرا كان بكرة نوع عبودي. Abi. وين سري تفرد هنا. E? او قرا كان بكرة شي ما نامشي. غرفة المتطلبات دي. دكو çive, دكو parle. آه. أبو يك بريم. Sana rahi. أكي هارم بس يك الجرح. گاریستیره و نادی مری. Garis Türkiye. Grace. Grace nerede? Grace Rolver ya. No. Evet. Melo. Üç okuz. Kia bu. حكاية رونالدو كسون. Landa. Landa. لا رونالدو. Kia. Logo Landa. No. Ayıp. أبو دير دبي. Koko haki haki. آه. Ha? سكرت دوما كوم ذاكي وما كوكو تشس لقص. ماتس لويمن. Jura. جورا. جويتا خدا. بابا ما بفر مو جيكر. 200 متر جماعة يربي. E? 200 متر. Dakika dedi mi kapsülü? نو 200 متر جماعة يربي. E? Incendio! ايه. Orki. ايه. Revelio! خوشه. Nasıl? اه بس. Bastırma. شو يا؟ Ave. Gibi بابر چای. Belki. Kırmızı vur. Kırmızı çek. عجب اي شو بيانا. Aha. Bir şey. Revelio! Bir şey. Incendio! ساك. Revelio! هو مثلث. Lasallas. اه هوا که هونو بي. تمام. اگه فهم هوا چیه؟ Ulan onu. هوا Ulan onu. برونو بي. Aha. نه وانا دو اوان دوازه تمام. هوا ايه هوا سر هوا گلوور کو گلوور گلوور هوا چه سره هوا تمام. این گلوور چیه؟ یکی اونو به تمام. مثلث یک. Yak. Yak. Dı. آه مثلث یک. Yak. Dı. و ایدن سه. Yak. مثلث و یک و سه. نه یک و سه همش بی نگم. مثلث یک. او مثلث یک دغریه او سه. تمام. Revelio! دغریه. او I. او تنه بر نه هوا. Accio! ها چیه؟ آه هوا. Ava. آه هوا یک دو سه. اوج چنده؟ او ما کرد دو. Doğruya. Doğruya ne o ya? Tamam çi bi? Revelio! Yak dı sisi. E, tamam virji doğruya. یک سه. Sisi. Ey. Evet. Doğruya. ما فهم نکرد او چیه؟ کو مثلثی؟ Kır, ma kır. ما فهم کرد بس خیر وی نکرد یعنی. یک یک. هوا سه هوا یک. هاوی توپ دور تدو سه. از اونم فیلم که. هاوی توپ دور تدو سه. Aha. Ha? Nerî? Alê ha. Tedê. Çiya؟ تم فتح قفل التحدي. تحدي. قفل التحدي شي هو؟ Revelio. تم إكمال التحدي. بکن بکن بکن. تحدی چیه؟ تا تموم بکن. بزنم چیه؟ چیه؟ آبه. لا. تمام. هم که تو ايه تستا اره شلون تستا ايه. تم تحديث خزانة الكتب. تسيح. واو. طيب تستا. Revelio. بزنه بس با چیه؟ آباب كان ودي خوساكا. ودي خوشك. نوايا. اها بزنه. المهم مازوني فاكرو نوايا. It's you! أنت إنه أنا شكرا لك على السؤال على حجة I جيسون. have all my gobstones back. طب أم كده no. شي قلت فيه؟ لا زاد كاتب نعم خلق فينو كده نوايا. ناس دار تمشي سالمة قرطن. Revelio. عيبلو هنا ايش زردان كم جيك ساكر سالمة قرطن يعني قا خلق فينو كده. شاي ورقة عشردية. تشو تاخذ عشردية كي برا کی؟ کولی؟ اوه. Levioso. برافو. حلو. Revelio. امساك مرتشتاي انا تسوي انا. كاس مرالو نو. انا تسوي انا اكيد تشتاي. كشتنيو. دیزیگا دیزیگا. قالع ما. لا لا دیزیگا دیزیگا. Happy to help. نا. ها دیزیگا. بقى الخيو تام كشتن نوي. كشتن. خليكم لو خوش بيو. مستقيمة بلند بي وهي مهمة ما بيخلص كير بحلقون روباسا نوي عبودي حلقة تيامي بافرو تشنجي شتر بشتينو ام كتعويزاتو ببن لجرونو باسا يلا باي باي.